سائين قمبر وارن جا صاحبزادا حضرت علامه و مولانا آل رسول اولاد علي صاحبزادا علامه سيد نصرالله شاهه بادشاهه جن پنهنجو نوراني خطاب ڪرڻ فرمائيندا. اوهان جيڪي دوست ٻاهر بيٺا آهيو اهو به جلدي جلدي پنڊال ۾ ويهو. انشاء الله تعالي مرشدن ڪريمن جي دعا سان سندن جي ديدار سان سندن جي خطاب سان اڄ توهان اسان سڀني جا ٻيڙا پار ٿي پوندا. مکڻا. درود شريف. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. حق يا نبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان الله. صدق الله العظيم وصدق رسوله النبي الڪريم. مولاي صل وسلم دائما ابدا علي حبيبك خير الخلق كلهم. محمد سيد الڪونين والثقلين والفريقين من عرب ومن عجم. هو الحبيب الذي ترجى شفاعته لڪل حول من الاحوال مقتحم. معزز سامعين و حضرات. جي منهنجا سائين. عاشقان مصطفيٰ غلامان مصطفيٰ. جي منهنجا سهڻا. مان اوهان جي سامهون تقرير جي لاء ناهيان ويٺو صرف ۽ صرف محمد جي لسٽ ۾ نالو لکرائيندم. محمدي لسٽ ۾ نالو ڳڻائيندم. عظيم الشان جلسه عظمت مصطفيٰ و شان اهل بيت جي انعقاد تي ڳوٺ عثمان خان جماراڻي. سبحان الله. وڏيرو طفيل احمد جماراڻي فقير گاهي خان جماراڻي کي دلين جي گهراين سان مبارڪ ٿو ڏيان. خير مبارڪ سڀ لوڏڙي جو. هڪ عظيم الشان محفل ميلاد جو انعقاد تي. الحمدلله محفل ۾ خاموشي آ خاموشي ۾ به آقا عليه الصلوة والسلام جو رنگ نظر اچي رهيو آ. بيشڪ بيشڪ. ائين ناهي ته هر وقت ماڻهو جذبي ۾ هجي. ڪنهن محفل جو رنگ اهڙو هوندو آ، جذبي جو رنگ هوندو آ، ڪنهن محفل ۾ خاموشي جو رنگ هوندو آ، پر جنهن محفل جي نسبت سرڪار مدينه شهنشاهه مدينه سان هجي، ان جي خاموشي به سبحان الله ته ان جو جذبو به سبحان الله. سبحان الله سبحان الله سبحان الله. هيء عاشقن جي محفل آ. پر اهو به چوان هيء يا رسول الله چوڻ وارن جي محفل آ. بيشڪ سبحان الله. پريشان ٿيڻ جي ڪا ضرورت ناهي. هن محفل ۾ مان اهو رنگ ڏسي رهيو آهيان. هن محفل تي سرڪار مدينه شهنشاهه مدينه جي نگاهه به پهچي رهي آهي ۽ الله جي عطا سان اسان ۽ توهان جا ڪامل اڪمل مرشد به ڏسي رهيا آهن. سبحان الله بيشڪ. انهن جي به نظر پهچي رهي آهي. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن. جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي. الله ئي مقصود آهي. هي اسان سنين جو عقيدو آ. باآواز بلند چئو الله ئي هٿن کي لهرايو. الله ئي. الله ئي معبود آهي. معبود آهي. الله ئي مقصود آهي. الله ئي مقصود آهي. چئو الله وحده لا شريڪ آهي. الله باآواز بلند چئو الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت. بي مثل بي مثال آهي. باآواز بلند چئو الله تعالي جي قدرت بي مثل بي مثل بي مثال آهي. بيشڪ. تمام درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. هنن کي خاموش ڪرايو. ڪوئي انتظاميه وارو آهي؟ يا ڪو ماڻهو وڃي هنن کي هنن ماڻهن کي خاموش ڪرايو يا ٻاهر ڪڍو يا سائيڊ سان ٿي وڃن جلدي انتظاميه وارو ڪهڙو آهي وڃو جلدي جلدي هن کي خاموش. سبحان الله سبحان الله. الله تعالي. پنهنجي حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم کي وڏو شان وڏو مقام عطا فرمائي هن دنيا جي تختي تي مبعوث فرمايو آهي. الله تعالي منهنجو موضوع آهي اڄ درود و سلام جي فضيلت. سبحان الله. ٽائيم مختصر آ. الله تعالي نماز جو حڪم فرمايو. الله تعالي زڪوات جو حڪم فرمايو، الله تعالي حج جو حڪم فرمايو، الله تعالي روزي جو حڪم فرمايو، الله تعالي هر نيڪي ڪرڻ جو حڪم فرمايو، الله تعالي ائين نه فرمايو، مان نماز ۾ توسان شريڪ آهيان، مان زڪوات ۾ شريڪ آهيان، مان روزي ۾ شريڪ آهيان، مان حج ۾ شريڪ آهيان. الله تعاليٰ ڪاٿي به ڪڏهن به ائين نه فرمايو ته مان توهان سان هن نيڪ عمل ۾ هن عمل ۾ شريڪ آهيان پر جڏهن سرڪار عليه الصلوة والسلام جي درود جو وقت آيو ته الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد فرمايو، ان الله وملائڪته يصلون علي النبي. حق يا نبي. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان الله. بيشڪ مان الله ۽ منهنجا فرشتا موڪلين ٿا درود غيب دان نبي جي مٿان. غيب دان نبي جي مٿان. يا ايها الذين آمنوا اي ايمان وارؤ اوهان به منهنجي حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه وسلّم تي خوب درود ۽ سلام موڪليو. موڪليو سبحان الله. هن آيت ڪريمه ۾ الله تعالي فرمائي رهيو آهي ته مان الله به پنهنجي حبيب جي مٿان درود موڪليان ٿو. مان الله به پنهنجي حبيب جي مٿان درود موڪليان ٿو. منهنجا فرشتا به منهنجي حبيب جي مٿان درود و سلام موڪلين ٿا. پوء الله تعالي خاص ندا سان سڏ فرمائي ايمان وارن کي درود و سلام سرڪار عليه الصلوة والسلام تي موڪلڻ جو حڪم فرمائي رهيو آهي. الله تعالي فرمايو، جيڪو ايمان وارو مؤمن منهنجي حبيب جي مٿان درود و سلام جو نذرانو پيش ڪندو، مان الله ان مؤمن تي پنهنجي رحمتن جي بارش برسائيندم. سبحان الله سبحان الله. مان الله ان مؤمن تي رحمتن جي برڪتن جي بارش برسائيندم. سرڪار عليه الصلوة والسلام تي درود و سلام موڪلڻ جو ڪو وقت مقرر ناهي. ڪو وقت مقرر ناهي. سرڪار عليه الصلوة والسلام تي درود و سلام موڪلڻ جي ڪا به پابندي ناهي. جنهن وقت دل چوي ان وقت درود پڙھ. جنهن وقت درود جو ڪو وقت مقرر ناهي. جنهن وقت دل چوي درود پڙھ. گهمندي درود پڙھ. ڇا عرض ڪيم؟ گهمندي ڦرندي درود پڙھ. اذان کان اول به درود پڙھ، اذان کان بعد به درود پڙھ، منبر تي به درود پڙھ، جنهن وقت. دل چاهي ان وقت درود پڙھ، سرڪار تي درود پڙھ، الله تعالي درود و سلام جو مطلق حڪم فرمايو، صلو عليه وسلمو تسليما، الله تعالي فرمائي ٿو اي ايمان وارؤ جڏهن اوهان جي دل چاهي منهنجي حبيب تي خوب درود و سلام موڪليندا رهو. سبحان الله سبحان الله. منهنجي حبيب تي جڏهن دل چاهي منهنجي حبيب تي خوب درود و سلام جا نذرانا موڪليندا ڪيو. سبحان الله. نمازون، روزا، حج، زڪواتون، ٻيا نيڪ عمل الله تعالي قبول فرمائي يا نه فرمائي پر درود و سلام قبول ٿيڻ جي الله تعالي پاڻ گرنٽي ڏئي ڇڏي آهي. پاڻ درود و سلام قبول ٿيڻ جي الله تعالي پاڻ گرنٽي ڏئي ڇڏي آهي. سرڪار فرمائن ٿا، جيڪو ايمان وارو اسان تي درود و سلام موڪلي ٿو، الله تعالي ان مؤمن تي هتي به ڪرم فرمائي ٿو، اتي به ڪرم فرمائيندو. سبحان الله. اتي به ڪرم فرمائيندو. سرڪار فرمائن ٿا، عن انس بن مالڪ ان النبي صلي الله عليه وسلم قال من صلي علي واحدة صلي الله عليه عشر صلوات صلوات وحط عنه بها عشر سيئات ورفعه بها عشر درجات. الحمدلله هن محفل ۾ سڀ ويٺل آهن. اهو ئي محمدي رنگ آ نه. اهو ئي حسيني رنگ آ نه. ڇا عرض ڪيم سرڪار جي به نظر پنهنجن غلامن تي پهچي رهي آ ته مرشدن ڪريمن جي به نظر اڄ پنهنجن غلامن تي پهچي رهي آ. تڏهن ته محفل ڄميل آ. تڏهن ته محفل ڄميل آ، هيء عاشقن جي محفل آ، هيء ايمان وارن جي محفل آ، هيء درود و سلام وارن جي محفل آ. سبحان الله. روايت آهي انس بن مالڪ کان نبي ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو، جيڪو شخص مون تي هڪ مرتبو درود موڪليندو ته الله تعالي ان تي ڏھ رحمتون نازل فرمائيندو. سبحان الله. سرڪار ڇا فرمايو، جيڪو مون تي هڪ دفعو درود موڪليندو ته الله تعالي ان تي ڏھ رحمتون نازل فرمائيندو ۽ الله تعالي ان جا ڏھ درجا بلند فرمائيندو. بيشڪ. يعني جيڪو مؤمن سرڪار عليه الصلوة والسلام تي هڪ مرتبو درود موڪلي ٿو. اسان سني درود ڪيئن پڙهندا آهيون الصلوة الصلوة والسلام عليک يا رسول الله الصلوة والسلام عليک يا حبيب الله يعني جيڪو مؤمن سرڪار عليه الصلوة والسلام تي هڪ مرتبو درود موڪلي ٿو الله تعالي ان مؤمن مٿان پنهنجي انعامن جي بارش برسائي ٿو. بيشڪ بيشڪ. سرڪار تي درود و سلام موڪلڻ ان مؤمن جو ڪم آهي. سرڪار تي درود و سلام موڪلڻ ان مؤمن جو ڪم آهي ۽ ڪرم فرمائڻ الله جو ڪم آهي. بيشڪ. درود و سلام سرڪار جي بارگاھ ۾ موڪلڻ ان مؤمن جو ڪم آهي، ٻڌڻ چئو سرڪار مدينه شهنشاهه مدينه جو ڪم آهي. سبحان الله. سرڪار جي ٻي حديث آ، سرڪار فرمائن ٿا، عن انس بن مالڪ قال قال رسول الله صلي الله عليه وسلم من صلي علي واحدة صلي الله عليه عشرا ومن صلي علي عشرا صلي الله عليه مئة ومن صلي علي مئة كتب الله بين عينيه. براءة من النفاق وبراءة من النار واسڪنه الله يوم القيامة مع الشهداء. سبحان الله سبحان الله. روايت آهي انس بن مالڪ کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، جيڪو شخص مون تي هڪ مرتبو درود موڪلي ٿو. سرڪار ڇا فرمائي رهيا آهن؟ جيڪو شخص مون تي هڪ مرتبو درود موڪلي ٿو، الله تعالي ان تي ڏھ رحمتون نازل فرمائي ٿو. اڳتي سرڪار فرمائي رهيا آهن، جيڪو شخص مون تي ڏھ مرتبا درود موڪلي ٿو، الله تعالي ان تي سو رحمتون نازل فرمائي ٿو. اڳتي سرڪار فرمائي رهيا آهن، جيڪو شخص مون تي سو مرتبا درود موڪلي ٿو، الله تعالي ان جي ٻن اکين جي درميان منافقت ۽ جهنم جي باهه ان ٻنهين کان هميشه لاء الله تعالي آزادي لکرائي ڇڏي ٿو ۽ قيامت جي ڏينهن ۽ قيامت جي ڏينهن اهو درود و سلام پڙهڻ وارو شهيدن جي درجي ۾ هوندو. سبحان الله. درود و سلام واري تي ڪيڏا ڪرم. درود و سلام واري تي ڪيڏا ڪرم. درود و سلام درود جو حڪم به ايمان وارن کي آ. درود جو حڪم به ايمان وارن کي آ ۽ سرڪار جي آمد جو احسان به ايمان وارن تي آ. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد فرمايو، لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا. سرڪار جي آمد جو احسان به ايمان وارن تي، سرڪار جي آمد جو احسان به ايمان وارن تي، يعني ايمان وارا ئي سرڪار جو ميلاد ملهائيندا آهن، يعني جيڪو ميلاد ملهائي اهو ايمان وارو آهي. يعني ميلاد وارا ئي ايمان وارا آهن، ايمان وارا ئي سرڪار مدينه شهنشاهه مدينه جا سچا غلام آهن، يعني درود و سلام واري سلام وارا ئي درود و سلام وارا ئي سرڪار جا سچا غلام آهن ۽ سرڪار انهن درود و سلام پڙهڻ وارن جا آهن. بيشڪ بيشڪ بيشڪ. سرڪار ڇا فرمايو؟ يعني جيڪو مؤمن مان محمد مصطفيٰ احمد مجتبيٰ تي ڪثرت سان درود و سلام موڪليندو، الله تعاليٰ ان مؤمن کي منافقت کان به بچائيندو ۽ درود و سلام جي برڪت سان ان کي الله تعاليٰ جهنم کان به بچائيندو ۽ قيامت جي ڏينهن الله تعالي پنهنجي انعامن جي بارش ان درود و سلام پڙهڻ واري مؤمن جي مٿان برسائيندو. سبحان الله. الحمدلله اڄ هن دنيا ۾ به ڪرم آهي ته درود و سلام وارن تي ڪرم آهي جيڪي ڪنهن مشڪل ۾ هوندا آهن. سرڪار جا سچا غلام ڪنهن به مشڪل ۾ هوندا آهن ۽ سرڪار کي ندا سان پڪاريندا آهن، الصلوة والسلام عليڪ يا رسول الله جڏهن پنهنجي دلبر نبي کي سڏيندا آهن ته پنهنجا دلبر نبي اسان ۽ توهان جا دلبر نبي انهن جي هر مصيبت کي دور فرمائي انهن جي تڪليفن کي دور فرمائي انهن تي ڪرم فرمائيندو آهي. پنهنجن غلامن وٽ پهچي ويندا آهن. بيشڪ سبحان الله. اسان سنين کي آزمائڻ جي ضرورت ئي ناهي. اسان سنين کي ڇا عرض ڪيم، اسان سنين کي آزمائڻ جي ضرورت ئي ناهي. سڏڻ سني يا رسول الله چوڻ واري جو ڪم هوندو آهي، پهچڻ سرڪار مدينه شهنشاهه مدينه جو ڪم هوندو آهي. سرڪار جي ٻي حديث آ، سرڪار فرمائن ٿا، عن ابن عباس قال قال رسول الله صلي الله عليه وسلم من نسي الصلاة علي خطيئة طريق الجنة. روايت آهي عبدالله بن عباس کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، جنهن کان درود شريف پڙهڻ. جنهن کان درود شريف پڙهڻ وسري ويو، ان کان جنت جو رستو وسري ويو. سرڪار ڇا فرمايو؟ جنهن کان درود شريف پڙهڻ وسري ويو، ان کان جنت جو رستو وسري ويو. يعني جنهن سرڪار عليه الصلوة والسلام جي درود و سلام کي وساريو، ان کي جنت جو رستو نه ملندو. ان کي جنت جو رستو نه ملندو، جنت جو رستو انهن کي ملندو جيڪي ڪثرت سان سرڪار عليه الصلوة والسلام تي درود و سلام جا نذرانا موڪليندا رهن ٿا. اهي ڪير آهن؟ چؤ سني آهن. اهي ڪير آهن؟ چؤ بريلوي آهن. اهي ڪير آهن؟ چؤ ڪامل اڪمل مرشد وارا آهن. سبحان الله سبحان. درود و سلام پڙهڻ ڪير سيکاريندو آهي؟ چؤ پنهنجو ڪامل اڪمل مرشد سيکاريندو آهي. ائين آهي نه؟ درود و سلام ڪير سيکاريندو آهي؟ چؤ پنهنجو ڪامل اڪمل مرشد سيکاريندو آهي. پر سچي مرشد وارن تي ڪرم هوندو آ، جيڪي ٺلها خالي آهن، جيڪي بي پير آهن، اهو انهن وٽ نه درود آ، نه سلام آ، ان جو مان ته ائين چوندم عمل عمل تڏهن آ جڏهن درود و سلام آ، الحمدلله اهو عمل جنهن ۾ الله تعالي پاڻ شريڪ آ، اهو عمل الله تعالي هن دور ۾ نصيب فرمايو آ ته اهل سنت جماعت يا رسول الله چوڻ وارن کي نصيب فرمايو آ. سبحان الله سبحان الله بيشڪ. سرڪار جي حديث آ. مون کي قصا کڻڻ ايندا ئي ناهن. پسند اچيو ته سبحان الله. نعري تڪبير بلند آواز سان بلند آواز سان پنهنجا ٻئي هٿڙا مٿي ڪري زوردار نعري جو جواب نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري مرشد حسين رهبر حسين شير حسينيت. مان ڇا عرض ڪيم مون کي قصا کڻڻ ايندا ناهن بس دل کي مديني بڻائڻ جي ضرورت هوندي آ ۽ تصور پنهنجي ڪامل اڪمل مرشد جو هجي. دل کي مدينو بڻائڻ ۽ تصور پنهنجي ڪامل اڪمل مرشد جو ڪرڻ منهنجو ڪم هوندو آ. پوء مون کي هلائڻ وري انهن جو ڪم هوندو آ. سبحان الله سبحان الله بيشڪ. عقيدو مضبوط هجي. ائين نه سمجهه ته تقرير هتي لڳي، فلاڻي مولوي کان وڌيڪ لڳي. تقرير لڳڻ جي ضرورت ناهي، صرف ۽ صرف محمدي لسٽ ۾ نالي لکرائڻ جي ضرورت آهي. ضرورت آهي بيشڪ حق آ حق آ منهنجا سهڻا حق. قصن وارا ته توهان کي گهڻا ملن. اڄ سرڪار جون حديثون مان توهان کي ٻڌايان، سرڪار جا سچا فرمان اوهان کي ٻڌايان. قصا ته ٻڌندا هوندا. الحمدلله سڀ سچا عاشق آهيو توهان تي جڏهن نظر پئي ٿي خدا جو قسم آ دل مان دعا جا الفاظ نڪرن ٿا. نڪرن ٿا واه واه سبحان الله توهان راضي رب الله تعالي توهان جو هي جهان به آباد ڪري ته هو جهان به آباد ڪري. الحمدلله آباد آ وري به مان توهان نون کي دعوت ٿو ڏيان ته قمبر دور نه ٿو قمبر دور نه ٿو ڪنهن کي الله جو ڪرم ۽ سرڪار جو سچو عشق سرڪار جي سچي محبت وارو رنگ ڏسڻو آهي ته مرشد حسين قمبر واري کي اچي ڏسو. سبحان الله سبحان الله سبحان. الله تعالي هر ڪنهن کي پنهنجا پير ڪامل بخشي ڏي پر خدا جو قسم آ اسان کي حسيني هجڻ تي فخر آهي جو هن دجالي دور ۾ ڪنهن جا هٿ ڪنهن. ڪنهن جي دامن ۾ آهن؟ ڪنهن جا هٿ ڪنهن جي دامن ۾ آهن؟ اسان ۽ توهان جا هٿ آل رسول اولاد علي جي دامن ۾ آهن. نعرو. نعري تڪبير. نعرو اهڙو هڻو اهڙو هڻو اهڙو نعرو هڻو جو هي ملڪ وڄي شيطان شيطان نعري تڪبير نعري رسالت نعري تحقيق. نعري حيدري مرشد حسين. ته مان اهو عرض رکيم اوهان جي خدمت ۾ ته مان توهان کي اڄ دعوت ٿو ڏيان هڪ جمعو پڙهي ڏسو. درگاهه حسين آباد قمبر اوهان کان دور ناهي. اگر جمعو نه ٿو پڙهڻ چاهين ڀلا ايترو ته ٻڌائي ويندم توکي چئي ويندم ڪرڻ ڪرڻ تنهنجو ڪم آهي. سبحان الله. ڪرم ڪرڻ مرشد اڪمل جو ڪم آهي. اسان جو توهان جو ڪامل اڪمل مرشد آهي. بيشڪ بيشڪ. درود شريف پڙهي اگر اتي نٿو پهچي سگهي درود شريف پڙهي تصوير ته مرشدن ڪريمن جون گهڻيون آهن. مرشدن ڪريمن جو تصور ڪري سمهڻ تنهنجو ڪم آ. خدا جو قسم آ مرشد ڪريم تو وٽ نه پهچن ته پوء مون تي ميار آ. پوء ته تون اچ نه. پوء ته توکان قمبر دور ناهي نه. هيڏي هوڏي. الائي ڪاٿي ڪاٿي ڦري رهيو آن گهمي رهيو آن وقت اٿئو ته الله جو ڪامل اڪمل ولي آل رسول اولاد علي کي ڏسڻ چاهين ته محمدي سچي سيرت ۾ رنگڻ چاهين ته تون قمبر پهچ. آمين بيشڪ. تون درگاهه حسين آباد قمبر پهچ اهو به عرض رکندم اهو به عرض رکندم هڪ جمعو پڙهڻ تون ڪنهن به مشڪل ۾ آ تون ڪنهن به مشڪل ۾ آ هڪ جمعو پڙهڻ سامهون ويهي ڀلي تون مرشدن ڪريمن تائين نه پهچ بظاهر سامهون ويهڻ دل ئي دل ۾ عرض ڪرڻ تنهنجو ڪم آ، خدا جو قسم آ تنهنجي هر نيڪ تمنا ۽ هر ڪم کي ٺاهڻ اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد حسين قمبر واري جو ڪم آهي. ڪم آهي بيشڪ بيشڪ سبحان الله سبحان الله. انهي ڪري ته مان چوندو آهيان نه در در تي وڃڻ جي ضرورت ئي ناهي. در در تي وڃڻ جي ضرورت ئي ناهي. جڏهن الله الله تعالي اسان کي ڪامل اڪمل اهڙو مرشد عطا فرمايو آهي. جڏهن مرشدن ڪريمن جي چهري تي نظر پوندي آهي. هاڻي ملا چڙندي ئي جيڪي مان لفظ استعمال ڪندم نه، چڙي ته چڙي. خدا جو قسم آ، جڏهن مرشدن ڪريمن تي نظر پوندي آ ته سرڪار مدينه شهنشاهه مدينه جي سيرت وارو رنگ نظر ايندو آ. جڏهن مرشدن ڪريمن تي نظر پوندي آ ته محمدي سيرت وارو رنگ نظر ايندو آهي. آهي نه؟ جڏهن اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد تي نظر پوندي آ ته صديقي رنگ نظر ايندو آ. جڏهن مرشد حسين قمبر واري تي نظر پوندي آ ته فاروقي رنگ نظر ايندو آ. جڏهن مرشد حسين قمبر واري تي نظر پوندي آ ته مولا علي مشڪل ڪشا واري سيرت وارو رنگ نظر ايندو آ. سبحان الله. جڏهن مرشد حسين قمبر واري تي نظر پوندي. چوندي آ ته امام حسن سائين، امام حسين سائين جي سيرت وارو رنگ نظر ايندو آ. جڏهن مرشد حسين قمبر واري تي نظر پوندي آ، جڏهن نظر پوندي آ ته ڪربلا وارن جي سيرت وارو رنگ نظر ايندو آ. ايندو آ نه؟ ته پوء ڪنهن ڪو عاشق ٿو فرمائي، جن ڪي هر هر ادا. باواز بلند چئو. جن ڪي هر. جن ڪي هر هر ادا. باواز بلند چئو، جن ڪي هر هر ادا سنت مصطفيٰ. جن ڪي هر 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 ادا سنت مصطفيٰ سنت مصطفيٰ ايسي پير طريقت پي لاکون سلام ايسي پير طريقت پي لاکون سلام. سبحان الله سبحان الله. سرڪار فرمائن ٿا، عن الحسن بن علي ڪنهن کان روايت آهي؟ امام حسن سائين کان، امام حسن سائين کان. امام حسن سائين ڪير ان؟ چئو اسان سنين جا امام آهن. اسان سنين جا امام آهن. امام حسن سائين جي سچي سيرت، امام حسين عالي مقام جي سچي سيرت اوهان کي هن دور ۾ نظر ايندي ته سنين مئون نظر ايندي. هنن رافضين مون نظر نه ايندي. امام عالي مقام جي سيرت ڇا آهي؟ امام عالي مقام جي سيرت ڏاڙهي آهي. امام عالي مقام جي سيرت دستار آهي. امام عالي مقام جي سيرت نماز آهي. امام عالي مقام جي سيرت مسجد آهي. مسجد ۾ نماز ادا ڪرڻ آهي. امام عالي مقام جي سيرت ڇا آهي؟ هي محمدي لباس آهي. امام حسين عالي مقام جي سچي سيرت وارو رنگ توکي نظر ايندو ته سنن يا رسول الله چوڻ وارن مون نظر ايندو. جڏهن امام حسين عالي مقام جي سچي سيرت، ڪربلا وارن جي سچي سيرت اسان ۾ آ ته پوء چوڻو پوندو دنيا وارؤ ذرا خبردار ٿيو ته امام حسن سائين اسان جا باوازي بلند چئو امام حسن سائين امام حسين سائين اسان جا اسان امام حسن سائين اسان امام حسين سائين جا آهيون. مولا علي جي سيرت به اسان ۾ آهي، جڏهن مولا علي جي سيرت اسان ۾ آهي ته پوء چوڻو پوندو دنيا وارؤ مولا علي اسان سنين جا آهن ته سني مولا علي مشڪل ڪشا جا آهن. سبحان الله. رافضي ملان ڇتا ٿيا آهن جي اهل بيت جي تعريف ٿا ڪيو ته هنن کي طاقت ٿا ڏيو. هنن کي طاقت نه ٿا ڏيون. هنن کي طاقت نه ٿا ڏيون. اهل بيت جي محبت ۽ ناصبي اي ساڙ سڙيا. اهل بيت جي محبت هن دور ۾ ڪس وٺي آهي. اهل بيت جي محبت ئي سرڪار مدينه شهنشاهه مدينه تائين پهچائيندي آهي. اهل بيت جي محبت، مولا علي سائين جي محبت، اما سيده طيبه طاهره، اما خاتون جنت سلام الله عليها جي محبت، حسنين ڪريمين جي محبت، تمام ڪربلا وارن جي محبت، سرڪار جي تمام اهل بيت اطهار جي محبت ئي سرڪار تائين پهچائيندي اٿئي. اي ملا مولوي! تون ڪٽيل آن، تون کوٽيل آن. الحمدلله پورا آهن ته پورا آهن ته پورا آهن ته پهتل آهن ته هي حسيني مرشد حسين قمبر واري جا غلام سرڪار تائين پهتل ٿئي. اسان ۾ صحابه جي به محبت آ پر اهل بيت جي محبت هن دور ۾ اي سني يا رسول الله چوڻ وارا پنهنجو حق ادا ڪر ڪس وڏي ٿئي. جيڪي غير مسلم ملڪ آهن انهن جي اها سازش آ. ته پهريان هنن جي سازش هئي هنن کان هنن کي ايڊ ڏئي اهل بيت اطهار جي شان کي گهٽائڻ جي ڪوشش ڪن پيا. هاڻي هنن جو منصوبو آهي هاڻي هن غير مسلم جو منصوبو اهو آهي ته هاڻي هنن کي سنين کي گهر مون ئي وار ڪرايان. هاڻي سنين کي گهر مون ئي وار ڪرايان پاڻ ۾ وڙهن. پر سهڻا اهل بيت جي محبت اها اٿئي. هيء هڪ جان آ. هيء هڪ جان آ. الله تعاليٰ ههڙي لک جانيون ڏي ته مولا علي جي قدمن تان قربان ڪيان. اڄ سچو حيدري ٿي. چو هيء ته هڪ جان آ. چو هيء ته هڪ جان آ. الله تعاليٰ لک جانيون ڏي. الله تعاليٰ لک جانيون ڏي. اما سيده طيبه طاهره اما فاطمة الزهرا سلام الله عليها جي دروازي تي. دروازي تان ههڙيون لک جانيون چئو قربان ڪيان. بيشڪ. امام حسن سائين جي نالي تي ههڙيون لکين جانيون قربان ڪيان. امام حسين سائين جي نالي تي ههڙيون لک جانيون چئو قربان ڪيان. اهڙي سهڻا اهلبيت جي محبت رک. اهڙي محبت رکندي نه مان لکي ڏيان خدا جو قسم آ اسان ۾ صاحبه جي به محبت آ متان ائين سمجهين ته ڪنن کي ماٽو ڏيڻ به ايندو آ مونکي. بيشڪ بيشڪ. پر اهل بيت جي محبت ڇا عرض ڪيم ته ڪسوٽي آ. ڪسوٽي آ، مؤمن ۽ منافق جي خبر پوندي آ. مولا علي جي نعري سان پر هاڻي اهو وقت اچي ويو آ، جنهن محفل ۾ سرڪار جي اهل بيت اطهار جو شان بيان ڪيو ويندو آهي ته خبر پوندي آ ته هي ايمان وارا آهن. جنهن محفل ۾ سرڪار جي اهل بيت جو شان بيان ڪجي، ڪوئي منهن کي خراب ڪري، ڪنن کي مهٽي، سمجهجانء ته اهو مؤمن نه ٿئي، اهو منافق، منافق جو پٽ اٿئي. بيشڪ بيشڪ سبحان الله. نبي سائين جا ته وڏا فرمان آهن مان توهان کي ٻڌايان اهل بيت سان جيڪو بغض رکندو آهي نه ان ۾ گهڻيون گڙٻڙيون هونديون اٿو اهو توهان کي خبر هوندي ڪهڙيون گڙٻڙيون هونديون آهن انهن ۾ يا ته پيڇو پيڇو هوندو يا ته نيچو هوندو سمجهو ٿا. جيڪو اهل بيت سان بغض رکندو اهو حلالي نه هوندو. سڌو چوان جيڪو مولا علي سان بغض رکندو، جيڪو حسنين ڪريمين سان اما سيده سان بغض رکندو اهو حلالي نه هوندو اهو توهان چئو. حرامي ٻار حرامي. پر سهڻا منهنجو اهو به عقيدو اٿئي جيڪو امان عائشه صديقه سان بغض رکندو اهو به حرامي حرامي جو پٽ هوندو. بيشڪ. متان ائين سمجهين لومڙو، متان ائين سمجهين گدڙ، صرف اسان مولا علي سائين جو نعرو هڻڻ وارا آهيون. صديق به اسان جو. فاروق به اسان جو، عثمان به اسان جو، سرڪار جا تمام صحابه به اسان جا، پر آل بيت جي محبت سهڻا ڪسوٽي آ. هن دور ۾ پهچان ٿيندي آ ته مؤمن ڪهڙو آ، منافق ڪهڙو آ، جنهن جي سيني ۾ آل بيت جي محبت هوندي آ. جنهن جي سيني ۾ آل بيت جي محبت هوندي آ، مان ته ان کي سمجهندو آهيان هي سچو عاشق رسول آ، هي آل بيت جي محبت نه اٿس، اها سرڪار مدينه شهنشاهه مدينه جي محبت اٿس. بيشڪ بيشڪ. آل بيت جي محبت سرڪار جي محبت آ. سرڪار جو فرمان آ، حديثون ڪيتريون پڙهان. سرڪار فرمائن ٿا، جنهن عليء سان محبت ڪئي، ان مان محمد مصطفيٰ سان محبت ڪئي. جنهن مولا عليء سان بغض رکيو، ان مان محمد مصطفيٰ سان بغض رکيو. جيڪو علي مولا علي سان بغض رکي، ان سرڪار سان بغض رکيو. جنهن سرڪار سان بغض رکيو، ذرا سوچو. لعنت الله عليڪم لعنت الله عليڪم دشمنان اهل بيت. سبحان الله بيشڪ. جيڪو سرڪار سان بغض رکي ان تي هتي به لعنت آ ته آخرت ۾ به لعنت ئي لعنت هوندي. بيشڪ بيشڪ بيشمار لعنت. تون ڪيتري ڪوشش ڪندين اهل بيت اطهار جي دروازي کان ماڻهن کي پري ڪرڻ جي، تو ۾ دم ئي ناهي، تو ۾ دم ئي ناهي، تنهنجو دل وارو ڪنيڪشن سرڪار مدينه شهنشاهه مدينه کان ڪٽيل آهي، دل وارو ڪنيڪشن جڙيل آهي ته انهن جو جڙيل آهي جنهن ۾ سرڪار جي آل بيت اطهار جي سچي محبت سچي سيرت آهي. بيشڪ بيشڪ سبحان الله. الحمدلله اها سرڪار جي آل بيت اطهار جي سچي سيرت. اي سهڻي سيرت مولوي عبدالفتاح فقير علي شير مکڻو فقير فقير گائي خان سائين پير شاهه صفدر علي حسيني دستار ڏاڙهي اها ئي آل بيت اطهار جي سيرت آهي. الحمدلله سرڪار جي آل بيت اطهار جي سچي سيرت سچو عشق آهي ته چئو اسان حسينين ۾ آهي. اسان حسينين ۾ آهي جو دنيا جي ڪيڏي به باطل طاقت اسان جي سامهون ايندي اڄ هڪ واعدو ڪيو اڄ واعدو ڪيو جو يا رسول الله. اري مفتي ڇا آهي؟ ٻيو نمبر مفتي ڇا آهي؟ دين مفتين جو آ يا سرڪار جو دين آ؟ مونکي ٻڌايو مفتين دين تي ڇا قربانيون ڏنيون آهن؟ مفتي ته دين تي لٽي ٿو مال ٿو پٽي، ملا مولوي ته دين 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 ڪري ماڻهن کي بي دين ٿو بڻائي ڇڏي. اري ديندار بڻائيندو آ. ديندار بڻائيندو آ ته الله جو ڪامل اڪمل ولي آل رسول اولاد علي پنهنجي نگاهن نظرن سان ديندار بڻائيندو آ. بيشڪ سبحان الله سبحان الله. ملا مولوي ايندو هن جي گلا هن جي گلا هن کي برو ڀلو چوڻ اڙي ملا مولو تون پنهنجي پٽ کي ته سڌاري ڏيکار. اي آل بيت جي محبت تي اعتراض ڪرڻ وارا تون پنهنجي زال کي ته سڌاري ڏيکار. ها بيشڪ. پوء ڇا چوان اڃا. ڇا چوان اڃا؟ تون پنهنجي گهر وارن کي ته سڌاري ڏيکار. پر هن دور ۾ سبحان الله. سبحان الله. هن دور ۾ هن حسيني فقيرن تي، مرشد حسين قمبر واري جي غلامن تي نظر پوندي آ. سبحان الله سبحان الله. انهن جي ڏاڙهي تي، انهن جي دستار تي، انهن جي لباس تي نظر پوندي آ ته پوء چوڻو پوندو آ ته اي قمبر وارا جوان توکي لکين سلام هجن. سبحان الله سبحان الله بيشڪ بيشڪ. مرشد حسين تنهنجو پيارو منهنجو پيارو بلند آواز سان چئو تنهنجو پيارو منهنجو پيارو تنهنجو پيارو منهنجو پيارو. سبحان الله سبحان الله. پريشان نه ٿيو هي عشق جو پسينو آ. هي عشق جو پسينو آ. اهو عاشقن کئون نه هلندو ته ڪنهن کئون هلندو؟ اها عشق جي نشاني آ. اها محبت جي نشاني آ. اها طلب جي نشاني آ. تون ڪيتري به ڪوشش ڪندين. اهل بيت جي محبت هنن حسينين مان ڪڍان. پنهنجا حسيني علماء به سڌا ٿين مهرباني ڪري. پنهنجا حسيني علماء به سڌا ٿين. اگر پنهنجي دلين کي مدينو بڻائڻ چاهين ٿا ته پنهنجي دلين کي، پنهنجي دلين جي ڪنيڪشنن کي سرڪار مدينه، شهنشاهه مدينه سان مضبوط ڪرڻ چاهين ٿا ته اهل بيت جي محبت جو دنيا وارن کي درس ڏين. پنهنجي مرشدن ڪريمن جي نقش قدم تي هلن. اسان جي مرشدن ڪريمن اسان کي سرڪار جو عشق، سرڪار جي محبت سيکاري آ. صحابه جي محبت سيکاري آ ۽ اهل بيت جي سچي محبت دلين ۾، خون ۾، رڳ رڳ ۾ وڌي آ ته پنهنجي ڪامل اڪمل مرشد وڌي آ ته اي ملا مولوي تنهنجي پيء ڏاڏي کي به طاقت ناهي جو اهل بيت اطهار جي محبت اسان جي دلين مان تو ڪڍي سگهي. سبحان الله بيشڪ بيشڪ بيشڪ. تون شان توڙڻ ۾ پورو آن. هن جو شان هيترو هن جو شان هوترو. ٻڏي نٿو مري حسيني سڏرائي. علي سائين جهڙو مونکي ڪوئي بهادر ڏيکار. پوري ڪائنات ۾ ملا توکي مان چئلينج ٿو ڪريان. علي سائين جهڙو ڪو مونکي سخي ڏيکار. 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 علي سائين جهڙو ڪوئي صابرين ڏيکار ملا ملا ملا. مون کي ڏيکار نه پوري ڪائنات ۾ علي سائين جهڙو ڪوئي بهادر ڏيکار، علي سائين جهڙو ڪو سخي ڏيکار، علي سائين جهڙو ڪو صابرين ڏيکار، علي سائين جهڙو ڪو پرهيزگار، نيڪ، نمازي، روزيدار ڏيکار نه. بيشڪ بيشڪ سبحان الله سبحان الله سبحان الله. تون ڪتابن ۾ گهوٽا کائي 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 مري ويندين. اڙي آخري وقت ۾ ڪم ڪندين ته پنهنجو پير ڪامل ڪندين. هاء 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 سبحان الله بيشڪ حق آ منهنجا سهڻا. پٽڪو به حسيني لباس به حسيني. اري اهو ئي تنهنجو منشور هجي جيڪو مرشدن ڪريمن جو منشور آ. اها ئي تنهنجي مشن هجي جيڪي مرشدن ڪريمن جي مشن آ. ڪاٿي ٿو تون غوطا کائين؟ غوطا کائي کائي مري ويندين. توکي پهچائيندو، سرڪار تائين پهچائيندو ته پنهنجو پير ڪامل و اڪمل پهچائيندو. ڪيئن واقعو آ مکڻا، حضرت جنيد بغدادي مصلو درياء ۾. درياء ۾ پاڻي تي رکي ان جو مصلو تري پيو، حضرت جنيد بغدادي ان مصلي جي مٿان ويٺو، هڪڙو سائل آيو، اي جنيد بغدادي مون کي به ان مصلي تي ويهار، ۽ جنيد بغدادي جڏهن مصلي تي ويٺو هو، جڏهن مصلو تري پيو، جنيد ڪري پيو، الله هو، الله هو، الله هو، الله هو، الله هو. جڏهن سائل حضرت جنيد بغدادي خدمت ۾ عرض ڪيو ته مون کي پار ڪراء، مون کي مصلي تي ويهار، تڏهن حضرت جنيد بغدادي ان سائل کي مصلي تي ويهاري فرمايو، مان ڪيان ٿو الله، الله، تون ڪر يا جنيد، يا جنيد، يا جنيد. جڏهن اهو سائل حضرت جنيد بغدادي سان هلندو رهيو. هن جو هن جا ڪن ڀريل آ جيئن ملن جا ڀريل اٿئي. ملا مولوي جيڪي آهن اڄوڪا دز ٺڳ دلا مان ڇا چوان. جنيد بغدادي ڇا فرمايو؟ تون يا جنيد يا جنيد ڪر. جڏهن مصلو درياء تي هلڻ لڳو، هن کي ڏسو، جڏهن مصلو درياء هلڻ لڳو ته هن ڪيو الله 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 الله. هو ٻڏڻ لڳو، هو ٻڏڻ لڳو، حضرت جنيد بغدادي فرمايو، حضرت جنيد بغدادي فرمايو، اڃا تون جنيد تائين نه پهتو آن ته الله تائين ڪيئن پهچي سگهندين؟ بيشڪ بيشڪ سبحان الله سبحان الله سبحان الله. رک موبائل. ڇا جنيد بغدادي فرمايو، اڃا تون جنيد تائين پهتو ئي ناهين ته الله تائين ڪيئن پهچي سگهندين؟ اي ملا مولوي توکي پنهنجي ڪتابن تي ناز آ، فخر آ، ذرا فخر الدين واقعي کي يا فخر الدين امام فخر الدين رازي جي واقعي کي ياد ڪر، آخري وقت ۾ ان تي ڪرم ڪيو ته پنهنجي ڪامل اڪمل مرشد ڪرم ڪيو. سبحان الله سبحان الله. نه ڪتابون سي نه ڪتابون سي نه وعظون ڪي اثر سي پيدا دين پيدا هوتا هي مرشد ڪامل ڪي نظر سي. سبحان الله سبحان الله. سبحان الله. بس توکي پنهنجي ڪتابن تي ناز آ. مان هي ڪتاب به پڙهيل آ، فخر الدين رازي به پڙهيل هو سهڻا. مان تفسير جلالين پڙهيل آ، مان سياست جا ڪتاب پڙهيل آ، مان فلاڻو ڪتاب مان منطقي آ، نحوي آ، صرفي آ. غوطا کائي مرندي، غوطا کائي مرندي، بهتر ائين اٿئي ته پنهنجي مرشد ڪامل جي صحبت ۾ اچي ڪجهه مرشد ڪامل کان سبق سک. ان سبقن کي پچاء ته ڪرم ٿئي. اسان کي نيڪين تي ناز ناهي، نيڪيون آهن، ضروري آهن نيڪيون ڪيو، نماز پڙهو، پر نيڪين تي ناز ناهي، ناز آهي ته سرڪار مدينه، شهنشاهه مدينه جي پاڪ نظر تي ناز آهي. گهڻا وري ملڙو زين وارا چوندا هوندا نماز وئي. اري نماز ڪاڏي ويندي مولا علي کان نماز وئي نه. جڏهن مولا علي کان نماز قضا نه ٿي سرڪار جي دعا سان مولا علي قضا ٿيل وقت کي نماز. مولا عليء جا غلام آهن. پوء هنن غلامن جي نماز ڪيئن قضا ٿيندي؟ اڄ الحمدلله اهو محمدي رنگ اوهان مون نظر اچي رهيو آهي. اهو صديقي رنگ اڄ توهان مان صحابه ڪرام جي خوشبو اچي رهي آهي. جڏهن صحابه ڪرام سرڪار جي خدمت ۾ ويهندا، ايڏو خاموش ٿي ويهندا، ايڏو خاموش ٿي ويهندا، اگر انهن جي مٿان پکي به ته پکي جي به خبر نه پوندي هئي. اها سرڪار سان محبت هئي. اڄ اها محبت، اڄ اها محبت، اها تڙپ، اهو ادب، اهو سچو عشق نظر توهان کي ايندو ته مرشد حسين قمبر واري جي غلامن مان اوهان کي نظر ايندو. بيشڪ بيشڪ سبحان الله. جب تڪ به ڪين ٿو ملا. توکي ڪير ٻڌي؟ پويون ٺپو لڳل ٿئي فلاڻو مولانا حسيني. حسيني جي ڪري ٻڌن ٿا سهڻا توڙي ڪوئي ڏسي ئي نه. جب تڪ به ڪين ٿي ڪوئي پوڇتا نه ٿا. يا مرشد حسين آپ ني خريد ڪر انمول ڪر ديا. سبحان الله سبحان الله. الحمدلله مرشد ته مرشد ڪامل انهن جو شان ته شان آ انهن جو شان ته شان آ پر ڪنهن رستي سان حسيني غلام جو گذر ٿيندو آ سبحان الله ته چئو. مرشد ڪريم ته مرشد ڪريم آهن پر جنهن رستي سان حسيني غلام جو گذر ٿيندو آهي ته دنيا وارن جي نظر پوندي آهي ته دنيا وارا چوندا آهن. انهن کي خبر ئي ناهي هوندي ته هي ڪير آهي. جڏهن دنيا وارن جي حسيني فقير تي نظر پوندي آهي ته پوء دنيا وارن جي زبان مان اهو آواز نڪرندو آهي، هي وڃي وٿو قمبر واري ڪامل اڪمل جو غلام وڃي وٿو. سبحان الله سبحان الله بيشڪ. اي ملا مولوي سڀ عزتون شهرتون عظمتون ٻيا ملا مولوي به گهڻا هوندا پر تنهنجي شهرت آهي ته حسيني هجڻ جي ڪري آهي. تنهنجي شهرت آهي ته حسيني هجڻ جي ڪري آهي. اي قمبر واري ڪامل اڪمل جو غلام ٿو. تون پنهنجي ڪامل اڪمل مرشد جي نقش قدم تي ته هل نه. تنهنجي سوچ ئي ٻي ٽين لڳي پئي آ، الائي ڪاٿي پهتل آن. ڪڏهن لاهور ٿو پهچين، ڪڏهن رائيونڊ ٿو پهچين، ڪڏهن ڪراچي ٿو پهچين. ايڏو ته مال ملي ٿو نه ڪراچي، ڪراچي کان لاهور. بابا توهان پئسا ڏيو، مال ڏيو، فلاڻي مولوي کي ڪروڙ ڏيو. ٻه ڪروڙ ڏيو، ٽي ڪروڙ ڏيو، پنج ڪروڙ ڏيو ته اهل بيت جي محبت ماڻهن جي دلين مان ڪڍي. پر سهڻا ياد رک، سني آن تڏهن ٿو چوانء سهڻو، نه ته ٺوڪيان هڪڙو چنبو توکي. هي جيڪي اهل بيت جي محبت آ نه، مولا علي سائين جي محبت آ نه، ايترا تو تو جهڙا هزارين لکين آيا، ڪروڙين آيا، انهن جا هڏا ڳري ويا. تنهنجي ابن ڏاڏن اسان جي ابن ڏاڏن جي دلين مان محبتون نه ڪڍي سگهيون اهل بيت جون ته تون وري ڪاڏانهن ڪڍي سگهندين لعنتي. فقيرو مان توهان کي هڪڙو پيغام ٿو ڏيان. بي جي محبت ۽ خدا جو قسم آ ڪم ايندو. اهو ئي در اٿو. اهل بيت جي محبت توهان جي فقيرو تڏهن سچي آهي رڳو علي علي ڪيو نه. علي نماز سان هو نماز علي سان هئي. علي قرآن سان هو قرآن علي سان هو. علي پاڪائي سان هو پاڪائي مولا علي سان هئي. اهل بيت جي اي فقير! اهل بيت جي محبت جي دعويٰ تنهنجي تڏهن سچي آهي جڏهن مولا علي جي سچي سيرت تو ۾ هجي. الحمدلله آهي. صحابه سان به پيار هجي ائين نه ته صحابه کي ڇڏي ڏيو. الحمدلله مان چوندو آهيان ته هيء دل سرڪار جي عشق جو مرڪز آهي نه؟ هيء دل سرڪار جي عشق جو مرڪز آهي. هڪ هٿ، ٻه هٿ نه لالا سائين ٻه هٿ نه. هيء دل سرڪار جي عشق جو مرڪز آ. هڪ هٿ اسان جو سرڪار جي اهل بيت اطهار. ملا چوندو پهريون صاحبن جو نالو وٺيان مان جو لعنتي درود ته پڙھ. درود ته پڙھ، خطبو ته پڙھ، الحمدلله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام علي سيد الانبياء والمرسلين وعلي آله. واصحابه درود ابراهيم ته پڙھ. ڇا عرض ڪيم هڪڙو هٿ اسان جو هي دل سرڪار جي عشق جو مرڪز آ هڪ هٿ اسان جو سرڪار جي اهل بيت اطهار جي دامن ۾ آهي ته ٻيو هٿ اسان جو صحابه ڪرام جي دامن ۾ آهي. پوء تون ڇا اعتراض ڪندين؟ توکي ملندا ئي اعتراض. تون آهين، تون پيدا ٿيل ئي اعتراضن مان ٿيل آهين نه. سمجهو ٿا نه اعتراضن مان جيڪو پيدا ٿيل هوندو آهي. تون پيدا ئي اعتراضن مان ٿيل آهين. اعتراض سمجهو ٿا نه. تون صاف ئي ناهين پاڻ پاڻ کي ڪليئر ڪر پنهنجي گهر کي ڪليئر ڪر پوء ميدان ۾ اچ صاف ٿي اچ نه پليد. الحمدلله مولا علي جي محبت ڪا معمولي ناهي. مان ته اڄ به ڪلهه به چوندو هوم، اڄ به چوان ٿو، سڀاڻي به چوندم قيامت تائين مان ان تي قائم آهيان، مولا علي مشڪل ڪشا رافضين جو ناهي. امام حسين عالي مقام تمام ڪربلا وارا رافضين جا ناهن تمام ڪربلا وارا امام حسن امام حسين مولا علي آهي ته سنن يا رسول الله چوڻ وارن جا آهن. بيشڪ بيشڪ سبحان الله. تون فيصلو ڪندڙ ٿيندو ڪير آن ته مولا علي شيعن جو آ، شيعن کي طاقت ملندي. اڙي شيعن کي طاقت نه ملندي توکي مٿي ۾ سور آ لعنتي. ڪنداسين علي علي. هڻنداسين علي علي. علي علي. اٿندا به علي علي. ويهندا به علي علي. گهمندا به علي علي. بازار ۾ به علي علي. گهر گهر ۾ به علي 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 علي. توکي طاقت ئي ناهي. مان ڇا عرض ڪيم؟ مولا علي نماز سان هو، نماز مولا علي سان. سبحان الله. قرآن مولا علي سان هو، مولا علي قرآن سان هو. ته. ته الحمدلله مولا علي سان سچي محبت به ايمان وارو ڪندو، جنهن جي دل پاڪ هوندي، جنهن جي دل صاف هوندي، ان دل ۾ مولا علي جي محبت هوندي. اي ملا مولوي تنهنجي دل دماغ پاڪ ناهي ته الله تبارڪ و تعالي توکي مولا علي جي محبت ڪيئن تنهنجي دل ۾ وجهي. سمجهه ۾ اچي وئي ڳالهه. سرڪار جو عشق ٽيم تمام گهڻو. پهچائڻ وارا آهيو ڇا؟ اذان ته ڪائين ٿيندي آ. ها بس مان اهو ئي عرض رکندم، اهو ئي پيغام ڏيندم، وري انشاء الله ٻئي ٽائيم فقير گائي خان اينداسين، اينداسين وري به اينداسين. سبحان الله سبحان الله اوهان جون مهربانيون احسان. الحمدلله مان توهان جي محبت کي اڄ سلام ٿو ڪيان. بيشڪ بيشڪ. اڄ توهان نڀايو آ. بيشڪ. توهان سچا محمدي آهيو. بيشڪ. توهان سچا حيدري آهيو. اوهان سچا حسني حسيني آهيو. انشاء الله هتي به گڏ آهيون ته اتي به مرشدن ڪريمن سان قيامت ۾ به گڏ هونداسين. بيشڪ بيشڪ.